دروت و درہبات پہ بلوچ راج ءَ۔ راستیں ہبر ایش انت کہ مردم ءَ را زبان ءِ شیرکنی ہما وہداں دلاں ایر نندیت، وہدے کہ مردم وتی زبان ءَ وتی مات ءِ گورا ہیل کنگ بندات کن۔ وتی زبان ءِ گوشدارگ و اشکنگ ءِ دگہ لذتے کہ مردم ءَ را وتی ہستی ءِ مارشت ءَ دنت۔ پدا بلوچی، جی ہاں، مئے گوں شمئے وتی بلوچی زبان۔ پدا بلوچی اگاں رستم لاشاری ءِ توار ءَ الہان بہ بیت، گڑا الم ءَ اندر ءِ کائنات ءَ تاہیرے بادشاہی کن۔ مردم گوں وتی جند ءَ دچار کپی۔ جی ہاں، رستم لاشاری بلوچی زیمل ءِ جتائیں رنگے گوں جتائیں داباں سرانی الہاناں گشینیت و بلوچی ءِ تب ءِ دروازگاں گوں بچکنداں بوجیت۔ 27 جولائی شنبہ ءِ روچ ءَ نیم روچ ءَ 1 بج ءَ، 28 جولائی یکشنبہ ءِ روچ ءَ بیگاہ ءِ 5 بج ءَ ماں ہاربر فرنٹ سینٹر کینیڈا ءَ رستم لاشاری ءِ مراگشے بوگ ءَ انت۔ 27 جولائی شنبہ ءِ روچ ءَ نیم روچ ءَ 1 بج ءَ، 28 جولائی یکشنبہ ءِ روچ ءَ بیگاہ ءِ 5 بج ءَ ماں ہاربر فرنٹ سینٹر کینیڈا ءَ رستم لاشاری ءِ مراگشے بوگ ءَ انت۔ گوں کینیڈا ءَ نشتگیں بلوچاں دزبندی کناں کہ وتی زبان ءِ ازمکاراں پجاہ بیاراں تو آہاں عزت و شرف بہ بکشاں۔ ازمکار وتی زبان ءِ پیغمبر زانگ باں۔ بلوچی زبان مئے گوں شمئے وتی پجار انت۔ زبان دوستی راج دوستی انت۔ بلوچ دوستی وتی جند ءِ ہستی ءِ مارشتانی زندگ دارگ ءِ نام انت۔ یات بہ داریت، یک برے پدا 27 جولائی شنبہ ءِ روچ ءَ نیم روچ ءَ 1 بج ءَ، 28 جولائی یکشنبہ ءِ روچ ءَ بیگاہ ءِ 5 بج ءَ ماں ہاربر فرنٹ سینٹر کینیڈا ءَ رستم لاشاری ءِ بلوچی مراگش۔